اي بسڙي يار سچ ٿو چوين تون. صاحب السلام عليڪم. وعليڪم السلام. هڪ دفعو ٻيهر السلام عليڪم. اهو وري وري ڇو؟ گهڻي غور ويچار کان پوء مان ان نتيجي تي پهتو آهيان ته غريب جو هن دنيا ۾ ڪير به ڪونهي. ان ڪري هن حوالي جو به پيء ڪونهي. سپاهيو! گهوٻاٽ کي گرفتار ڪري اچو. جي گهوٻاٽ هن جو پيء ناهي ته اهو ثابت ڪري ته هن جو پيء ڪير آ. حوالي، بابا توسان انصاف ٿيندو. بس بس صوبيدار صاحب گهڻو به انصاف تڪڙ ۾ نه ڪر. اڌي ڀلي ڍڳي ڀلي. منهنجو مطلب هو ته مان هاڻي سمجهي ويو آهيان. ته مان هاڻي ڇڙو آن صاحب ۽ سڄي عمر ڇڙو ئي ڇڙو رهندس ڇو جو ماڻهو اڄڪلهه ڌيئون پرڻائين ئي ڪونه ٿا صاحب ڪنهن کي به پاڻ جهڙو سمجهن ئي ڪانه ٿا ڪو به پاڻ کي سير ڪونه ٿو سمجهي سڀ ڪو سوا سير آ. سچو آهين حوالي دل ٿي چئي ته مان به چڙن جي هڙتال ۾ شامل ٿي وڃان. خاموش! يار اسان به انهي سين ۾ آهيون، اسان کي به ڪجهه ڊائلاگ ڳالهائڻ ڏيو، سڀ ڊائلاگ پاڻ ڳالهائيندؤ ڇا؟ خبردار! ڪو به هڙتال ڪونه ڪندو، اسان ڪنهن کي به قانون هٿ ۾ کڻڻ ڪونه ڏينداسين. باقي کڻي ڪير ٻاچڪا ڀري کڻي وڃي ان کي سائين اجازت آ، ائين نه؟ بابا هاڻي ماڻهو قانون هٿ ۾ ڪونه ٿا کڻن. قانون جا ٻاچڪا ڀري کڻي ٿا وڃن. حوالي، تون به قانون جي خلاف ٿو ڳالهائين. مان تنهنجا ڪن ڪٽي توکي ٻٽو ڪري ڇڏندس. ڏسان ٿو تون ڪيئن هڙتال ٿو ڪرين. اڄ کان پوء مان تنهنجي ان ڌمڪي تي به سوچيندس. اسان پوليس جي خلاف به هڙتال ڪنداسين. حوالي هڙتال زنده آباد! حوالي هڙتال زنده آباد! حوالي هڙتال زنده آباد! حوالي هڙتال زنده آباد. چانهه واهه جي ٿو ٺاهي. واه واه. واه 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 سيٺ ڌنو صاحب واه واه اصل واه جو چانهه پياري ٿي. اڙي اسان تڏي جا مڙس ماڻهو آهيون متان نه مڃين ها. اهو ته ڏسان پيو هاڻي اهو ٻڌاء ته مون کي گهرايو ڇو ٿي؟ مان چاهيان ٿو ته سوڍي پهلوان جي وڏي دعوت ڪيان. آخرڪار هن مقابلو کٽيو آ. هڪڙي دعوت ته هن جو حق آ نه. جان ڇڏين ته پوء مان وڃان. جهڙي چانهه پياري ٿي، دعوت به اهڙي ئي کارائيندين. ٻيو نه ته وڃي ٿيا ست خير. اسان اصل سخي ماڻهو آهيون. بس تون سوڍيء کي وڃي چئو ته سڀاڻي منجهند جي ماني مون وٽ اچي کائي. ٺيڪ آهي سيٺ جنو ٺيڪ آهي. ان پيسي جو پلان سڀاڻي ڪندس. ڇا مطلب؟ منهنجو مطلب آهي ته سڀاڻي واهه جي دعوت کائبي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.